لېكسىيەنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈنچە سىلەرگە 2021-يىل 8-ئاينىڭ 5-كۈنى. ئەندىكى ماۋزۇ مۇنداق، ۋەتەنداشلار. ئامېرىكا ھىندى تىنچ ئوكيان ھەربىي ئىشلار قوماندانى بېيجىڭنىڭ ھەرىكەتلىرى كىشىلەرنى تەخىرسىزلىك تۇيغۇسىغا كەلتۈرۈپ قويدى. تەھدىت خاراكتېرلىك ھەرىكەت قوللىنىشىمىز لازىم، دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 5-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون، ئامېرىكا ھىندى تىنچ ئوكيان رايونى قوماندانى دېڭىز ئارمىيە گېنېرالى جون ئاكۇلىنو ھەپتىنىڭ 3-كۈنى، يەنى 8-ئاينىڭ 4-كۈنى مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا ئارمىيەسىنىڭ ھىندى تىنچ ئوكيان رايونىدىكى مۇھىم ۋەزىپىسى بۇ رايوننىڭ، جۈملىدىن تەيۋەن بوغۇزىنىڭ ھازىرقى ھالىتىنى ساقلاشتىن ئىبارەت. دېڭىز ئارمىيە گېنېرالى ئاكۇلىنو ھازىرقى ھالەتنى ساقلاشتىن ئىبارەت دەپ كۆرسەتتى. دېڭىز ئارمىيە گېنېرالى، ئامېرىكىنىڭ ھىندى تىنچ ئوكيان ھەربىي ئىشلىرى قوماندانى جون ئاكۇلىنو يەنە مۇنداق كۆرسەتتى. جۇڭگو كومپارتىيەسى خوڭكوڭدا، ئۇيغۇرىستان، يەنى شىنجاڭدا، جۇڭگو ھىندىستان چېگراسى ھەمدە جەنۇبىي جۇڭگو دېڭىزى رايونلىرىدا قىلىۋاتقان قىلىقلىرى ئامېرىكا ئارمىيەسىنى ئەندىشىگە سالىدۇ ۋە كىشىلەرنى بىر خىل خىرىسلىك تۇيغۇسىغا كەلتۈرۈپ قويىدۇ. كىشىلەرنى بىر خىل تەخىرسىزلىك تۇيغۇسىغا كەلتۈرۈپ قويىدۇ. كەچۈرۈڭلار. شۇڭلاشقا جۇڭگوغا ئۇنىۋېرسال تەھدىتنى يولغا قويۇشىمىز لازىم. گېنېرال جون ئاكۇلىنو ئاپسېن بىخەتەرلىك يىغىنى مۇنبىرىدە مۇنداق كۆرسەتتى: بىز داۋاملىق ھىندى تىنچ ئوكيان رايونىدا ھەرىكەت قىلىمىز. بۇ رايوننىڭ تىنچلىقى، گۈللىنىشىنى كاپالەتكە ئىگە قىلىمىز. بىز ھازىرقى ھالەتنى ساقلاشقا كاپالەت قىلالايمىز. بۇ ھەم تەيۋەننى ئۆز ئىچىگە ئالىدۇ. بىزنىڭ بىر جۇڭگو سىياسىتىمىز ھەمدە بىزنىڭ تەيۋەن بىلەن ئۇچرىشىش سىياسىتىمىز تەيۋەن مۇناسىۋەت قانۇنىنىڭ يېتەكچىلىكىدە بولىدۇ. بىز تىنچلىقنى قوللايمىز ۋە تەستىقلانغان ھەرىكەتنى قوللىنىپ، تىنچلىقتىن باشقا ھەر قانداق ۋاسىتىلەر تەيۋەن بوغۇزىدىكى ھەر قانداق مەسىلىلەرنى ھەل قىلىشتىن ساقلىنىمىز. ھەر قانداق ۋاسىتىلەر بىلەن، تىنچلىقتىن باشقا ھەر قانداق ۋاسىتىلەر بىلەن تەيۋەن بوغۇزىدىكى ھەر قانداق مەسىلىلەرنى ھەل قىلىشتىن ساقلىنىمىز. دېڭىز ئارمىيە گېنېرالى ئاكۇلىنو مۇنداق كۆرسەتتى: ئامېرىكىنىڭ تەيۋەن سىياسىتى ئېنىق. تەيۋەن مۇناسىۋەتلىرى قانۇنى، ئالتە تۈرلۈك كاپالەت ھەمدە ئۈچ پارچە ئاخباراتقا ئاساسلىنىپ ئېلىپ بېرىلىدۇ. دېمەك، ھازىرقى ھۆكۈمەت، ئاقساراي پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى جۇڭگوغا بىر قەدەر يول قويۇۋاتىدۇ دېگەن گەپ، ۋەتەنداش. ئۇنىڭ ئۈچۈن جۇڭگو نېمە قىلىش كېرەك؟ نېمە دەپ جاۋاب بېرىش كېرەك؟ ئالدىنقى شەرت شۇ. دېڭىز ئارمىيە گېنېرالى ئاكۇلىنو مۇنداق كۆرسەتتى: جۇڭگونىڭ سۆز ئىبارىلىرىگە قارىغاندا، ئۇنىڭ ھەرىكىتىدىن تېخىمۇ ئەنسىرەيمىز. گېنېرال مۇنداق كۆرسەتتى: مەن ئۇنىڭ، يەنى جۇڭگونىڭ ھەرىكىتىدىن ئەنسىرەش ھېس قىلىمەن دېگەن چېغىمدا، سەن ئۇنىڭ ئىچىدىكى، يەنى مۇخبىرغا قارىتىپ دەۋاتىدۇ، سەن ئۇنىڭ ئىچىدىكى بىر مەسىلىنى ئېغىزغا ئالدىڭ. بولۇپمۇ خوڭكوڭدا يۈز بەرگەن ھەرىكەت. بېيجىڭنىڭ ھەرىكەتلىرى ئۆزلىرىنىڭ كېلىشىمىدە بەرگەن ۋەدىلىرىگە پۈتۈنلەي خىلاپ. ئۆزلىرىنىڭ كېلىشىمدە بەرگەن ۋەدىلىرىگە پۈتۈنلەي خىلاپ، يەنى ئەنگلىيە جۇڭگو ئوتتۇرىسىدىكى كېلىشىمگە پۈتۈنلەي خىلاپ. ئەگەر بىز جۇڭگو ھىندىستان چېگراسىغا قاراپ باقىدىغان بولساق، بىز مۇشۇنداق ھەرىكەتلەرنى كۆرەلەيمىز. بىز بۇنىڭغا دىققەت قىلىمىز. ئەگەر سەن ئۇنىڭ، يەنى جۇڭگونىڭ ئۇيغۇرىستان، شىنجاڭدىكى ھەرىكەتلىرىگە قارايدىغان بولساڭ، بىز قەدىر-قىممەت، كىشىلىك ھوقۇق دەپ قارايدىغان مەسىلىلەرگە جۇڭگو تاجاۋۇز قىلىۋاتىدۇ. بىز جۇڭگونىڭ بۇنداق ھەرىكەتلىرىدىن ئەندىشە قىلىمىز.